راحت ملي ٿي درد ۾، راحت ملي ٿي درد ۾، مان پيار تان صدقي، ان پيار تان صدقي. راحت ملي ٿي درد ۾، هو دل ۾ وسايو آهي مون، دل ۾ وسايو آهي مون ڌرتيء جي چنڊ کي، ڌرتيء جي چنڊ کي. جانب جو جلوو هر گهڙي، هو جانب جو جلوو هر گهڙي، ديدار تان صدقي، ان پيار تان صدقي. السلام عليڪم، ڀليڪار، ڪهڙا حال آهن؟ خوش آهيو، چاڪ آهيو، چڱا آهيو، ڀلا آهيو؟ I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو، پنهنجن سڄڻن سان، پنهنجي پيارن سان، پنهنجي دل وارن سان، پنهنجي اوڙي پاڙي وارن سان، اسپيشلي جناب پنهنجي گهر وارن سان. سو جتي هجو خوش هجو، آباد هجو. منهنجو پيار، منهنجي محبت، رات جا هي 2 ڪلاڪ، هنن 2 ڪلاڪن جو جيڪو احساس هوندو آهي اهو گڏ گڏ هوندو آهي پنهنجي پروگرام لائيو وٿ راجا ۾. اوهان جون محبتون، اوهان جون خوشيون، اوهان جون کوڙ ساريون ڳالهيون جيڪي هونديون آهن اهي سيو ٿي وينديون آهن اسان جي لائيو وٿ راجا جي ڪمپيوٽر جي هارڊ ڊسڪ ۾. سو خير اڄ به محبتون ورهائينداسين، پيار ورهائينداسين، خوشيون ورهائينداسين، خوشين جي احساس ۾ اوهان سڀني کي رکنداسين شامل. پروگرام جو آغاز ٿي چڪو آهي. 02135122964 ٽيليفون نمبر آهي، ان نمبر کي توهان ڊائل ڪندا آهيو، محفل ۾ شامل ٿيندا آهيو، ميسيج اوهان راجا ميمن جي پيج تي ڪندا آهيو. ته هميشه وانگر ايز يوزوئل اسان جي هن محفل جو جيڪو آغاز ٿيندو آهي ڪنهن نه ڪنهن سٺي سهڻي صوفي ڪلام سان ٿيندو آهي ۽ صوفي ازم کي سمجهڻ ڏاڍو ڏکيو آهي، پر جيڪو ماڻهو صوفي ازم کي، صوفيت کي سمجهي ويو، اهو پوري ڪائنات کي، پوري دنيا کي سمجهي ويو. ته پاڻ هلون ٿا هڪڙي سٺي سهڻي صوفي ڪلام جي طرف جيڪو آهي صنم ماروي جي آواز ۾ تنبا وجد ۽ علي علي. انجواء this track. هن ٽريڪ کان وري واپس ٿو اچان، ڪيڏانهن نه وڃجو، مون سان گڏ رهجو. مولا مار نه مين ڪو جھڙڪون، مين ڪون اپڻا يار مناوڻ دي، هو ڪنجري بڻ ڪي ساڏي عزت نه گهٽدي، ساڪون نچ ڪي يار مناوڻ دي، هو جوڳڻ ٿي سان يار دي پڇون، ساڪون گل وچ مالڙا پاوڻ دي، غلام غلام فريدا ہونديو ڄاڻي، ساڪون اپڻي توڙ نڀاوڻ دي. علي علي. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جو احساس هن پروگرام ۾ هوندو شامل 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو ۽ پروگرام ۾ لائيو شامل ٿيندو ۽ ميسيج اوهان ڪندو جناب لائيو وٿ راجا جو جيڪو پيج آهي ان تي بلڪه راجا ميمن جي پيج تي توهان ويندا اتي وڃي توهان ميسيج ڪندا سو اوهان جون ڪچهريون اوهان جون ڳالهيون پيجز تي به هونديون پر پوئٽري ضرور موڪليندا ڪيو ڪا شاعري ڪا نظم ضرور موڪليندا ڪيو جڏهن توهان ميسيج ڪيو ته باقي فون ڪال تي تون توهان جي جيڪا دل چوي گانو ٻڌايو يا شاعري ٻڌايو يا ڪو پنهنجي دل جو حال ٻڌايو پر ڪجهه نه ڪجهه ضرور ٻڌايو سو 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي ڊائل ڪرڻو آهي ۽ ميسيج ڪرڻو آهي راجا ميمن جي پيج تي سو ڳالهه اڄ ڪنداسين زندگيء جي ان وقت جي جنهن وقت ۾ ماڻهوء کي ڪجهه سمجهه ۾ نه ايندو آهي، ڪجهه ڪا ڳالهه سمجهه مطلب پنهنجي بچپن جي، پنهنجي بچپن ۾ اسان چاهي اسان مطلب اسان جو والد صاحب به هوندو آهي، والده به هوندي آهي، وڏا هوندا آهن، ذميداري نه هوندي آهي، ڪا غير ذميداري هوندي آهي ته ان وقت جيڪڏهن ڪنهن ماڻهوء پنهنجي زندگيء جي ذميداري کي سمجهي ويو، بيسڪ جڏهن هو بيسڪ ٽائيم تي جڏهن هو سڀ شيون سمجهي ويو ته پوء وڏي هوندي ان کي ڪا تڪليف پريشاني نه ٿيندي آهي. خاص ڪري مان ٻارن کي ضرور چوندم ننڍن ٻارن کي ته موبائل فون تمام هڪڙي توهان جي لاء غلط شيء آهي جڏهن توهان موبائل فون کي سڄو ڏينهن سڄي رات توهان لڳا پيا هوندا آهيو توهان جي ڪنڌ ۾ به پرابلم ٿيندو آهي توهان جي نظر به گهٽ ٿيندي آهي توهان جو دماغ به گهٽ ڪم ڪندو آهي جڏهن توهان ايتري ايتري دير توهان ڊوائيسز موبائل فون ۽ گيمز پيا کيڏندا آهيو ته ڪوشش ڪري پنهنجي ايجوڪيشن جي طرف پنهنجي پڙهائي جي طرف ڌيان ڏيو ۽ ڪوشش ڪيو ته جيڪي هيلدي گيمس آهن مطلب جيڪي توهان فزيڪلي جيئن ڪرڪيٽ آهي يا اسان ته ننڍي هوندي سٽ ڪٽ کيڏندا هئاسين ۽ پڪلي واري راند کيڏندا هئاسين کوهه واري ايڪسپريس ڀڄ ڀڄان صبح جو گهران نڪرندا هئاسين شام جو زوريء چنبا هڻي لٺيون هڻي بابا چوندو هل بابا هاڻي رات ٿي وئي هل هاڻي گهر هل هاڻي ٻارن کي گهران ڪڍو ته ٻار نٿا وڃن سو ڪوشش ڪيو پنهنجي ٻارن جي توجه ڏيو ڇو ته اها ئي عمر هوندي آهي اها ئي ايج هوندي آهي جنهن ۾ ماڻهو سکندو آهي سو 02135122964 ان نمبر کي ڪنهن ڊائل ڪيو آهي جي اسلام عليڪم. سائين وعليڪم سلام راجا سائين خوش هيو چڱا ڀلا آهيو. سڀ خير انور سائين خوش آهيو توهان چاڪ چڱا ڀلا. توهان الحمدلله اوهان ڀائرن جون دعائون مالڪ جا ڪرمن ٻيو سڀ خير آ. سڀ خير سڀ خير گهڻا ڏينهن ٿي ويا آهن لائي ڪونه کارائي اٿئي ڇو. لائي انشاء الله کارائبي هاڻي توهان کي ٿورن ڏينهن ۾ ٻه ٽن ڏينهن ۾ ٿوري موسم چينج ٿئي نه سائين ها ڳڙ واري لائي ها. 15 20 ڏينهن ترسي لائي انشاء الله ٺهندي توهان ڏي لائي بلڪل موڪلبي. ٻيو ڇا حال والا ڀلا ڪيئن پيو وقت گذري ڪيئن موسم جهانگارا جو دادو جو سيوهڻ جو. وقت سٺو پيو گذري. ڇو ته جابلو پٽي هوندي آهي ٿوري گرم هوندي آهي. سائين الاهي گرم هن سال ته گرمي جي انتها هئي معنيٰ اسان يقين ڪيو ته ڏاڍي گرمي هئي هن دفعي اسان وٽ. ته هينئر موسم ڪيئن آهي ٿڌو آهي؟ بس اڃا به گرمي آهي ٿوري. بلڪل بلڪل ٻيو حال احوال ڏيو. گرمي ٿورو مينهن اسان وٽ وري اسان جي هن علائقي ۾ ٿورو مينهن گهٽ پيو آهي. ها اهو به آهي اهو به آهي چلو ڪجهه ٻڌايو ڀلا آيا آهيو ته گانو ڪو گيت غزل گانو. جي سائين جي جي بلڪل بلڪل رات به رناسين سهڻا اوهان کي ساريندي رات به رناسين سهڻا اوهان کي ساريندي وئي رات گذري نيڻ مان نيڻ نهاريندي. واه واه واه. اداس توکي به مان ياد پرين کڻي ايندس ايندس توکي به مان ياد پرين کڻي ايندس. هجي ڪري جيڪا شاعري پڙهندو آهي نه اها واه جي مزي جي هوندي آهي. ها ايندس توکي به مان. وساري ڪونه سگهندي. هلو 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 بس اهو توهان چڱي نموني ياد ڪري پوء مون کي ٻڌائجو صحيح آ. جي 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 بلڪل. اهو هڪڙو هڪڙو لفظ مون کي سمجهه ۾ ئي نه آيو. اوڪي مهرباني سائين ان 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 شاعري کي ٻڌندي ٻڌندي مون کي ذهن ۾ هو گانو اچي ويو منظور سکيراڻي جو رات اونداهي آ مان تنهائي آ ياد تنهنجي وري به آئي آ ياد تنهنجي وري به آئي آ. اي هاء ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ويل ڪجهه ڪونه ڪنداسين محبتون پيار ۽ خوشيون ورهائينداسين خوشين جي احساس ۾ اوهان سڀني کي رکنداسين شامل ڇو ته رات ٿئي ٿي سور جاڳن ٿا ۽ سورن جو جيڪو علاج آهي اهو هڪ ٻئي سان شيئر ڪرڻ ۾ آهي جڏهن اسان. کي ڪا تڪليف پهچندي آهي، ڪو ڏک پهچندو آهي ته پوء اسان ڪوشش ڪندا آهيون ته پنهنجي ڪنهن ويجهي دوست کي، ڪنهن ساٿيء کي يا ڪنهن پنهنجي فيملي ميمبر کي پنهنجو سور، پنهنجو درد، پنهنجي تڪليف ٻڌايون ۽ جڏهن درد تڪليف جڏهن اسان شيئر ڪندا آهيون ته پوء اڌ وزن ته ان جو ٻئي پاسي ئي هليو ويندو آهي، گهٽجي ويندو آهي ته ائين ئي توهان هتي به اسان سان خوشيون به پنهنجون شيئر ڪندا ڪيو. مان ته چوندو آهيان سڀ کان پهريان خوشيون شيئر ڪندا ڪيو ۽ خوشيون جڏهن شيئر ڪندو ته اڃا توهان کي وڌيڪ خوشيون ملنديون. درد، ڏک، تڪليفون اهي ته اينديون رهنديون زندگي ۾ پر شيئر ضرور ڪندا ڪيو مون سان سو 0213512296 ٽيليفون نمبر ان نمبر کي ڪنهن ڊائل ڪيو هجي اسلام عليڪم ڇو پوء هن مهل تائين ڇا پيو ڪيئي بس ابا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي بس اها ئي ڳالهه آهي نه تڏهن چوندو آهيان رات ٿيندي آهي ته پوء سائين خالد شاهه جا جيڪي اسان جا ڊائريڪٽر آهن انهن جا به سور جاڳندا آهن پوء سورن ۾ گم هوندو آهي هلو دوا کائي ڇڏي اسلام عليڪم دوا کاڌئي؟ نه کاڌئي دوا؟ چلو ڀئي دوا کائي ڇڏي. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير؟ ادا غلام مصطفيٰ ڪراچي کان راجا ٿو ڳالهايان. غلام مصطفيٰ؟ جي جي. جي غلام مصطفيٰ ڪهڙا حال آهن؟ خوش آهان چاڪ چڱو ڀلو؟ دعائون دعائون لڳي پيون توهان ٻڌايو. آواز گهٽ پيو اچي ٿورو آواز وڌائي پنهنجو. منهنجو دعائون دعائون الله جو شڪر آهي توهان خوش لڳا پيا سڀ آهيو. خير ڇا ڪندو آهين دوست؟ ها ادا بورچي جو ڪم ڪندو آهيان ڪراچي ۾. ڪهڙي جڳهه تي؟ اهو جوهر موڙ کان اڳيان عسڪري فور. اڇا عسڪري فور ڊفينس موڙ کان پوء عسڪري فور آهي يا؟ جي. ڊفينس موڙ کان اڳيان؟ جوهر موڙ. آواز گهٽ پيو اچي آواز وڌايو ٿورو ها. جوهر موڙ جوهر موڙ. جوهر موڙ جوهر موڙ کان عسڪري فور اڇا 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 چلو گڊ آ ٻيو عسڪري فور اڳيان شير ڇا پپ جيڪو آ. سٺو ڇا پچائيندو آ منهنجي پاڙي جو آ تون. اڇا. ها سٺو ڇا پچائيندو آ. ماشاء الله هر شيء سٺي پچائي ويندا آهيون. مڇي ته کاراء پنهنجي هٿن سان ڪا ٺاراء ڪو مڇيء ۾ ڪو پلاء. ها ها مڇي آ چانيس آ ڪڙهائي آ ڪڙهي آ. مڇي کاراء بس پلاء ۾ ايڏيون شيون نه ٻڌائي. ها يخني پلاء بيف پلاء يا جيڪو به چوندا ماشاءالله توهان کي هر شيء اسان کي ٺاهي ڏينداسين. زبردست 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 مهرباني جاني مهرباني مهرباني ڪو گانو شانو ته ٻڌائي ڀلا پنهنجي آواز ۾. ها توهان راجا صاحب پيا ڳالهايو نه؟ نه آئون ان جو ڊرائيور پيو ڳالهايان. اڇا پوء راجا صاحب سان به ٿورو رابطو ڪرايو مون سائين اڄ راجا صاحب پروگرام ۾ ڏسون. راجا صاحب اڄ چيو ته اڄ توهان پروگرام ڪيو مان ٿورو ٻاهر وڃان ٿو ڪم سان انهي ڪري مان ان مان پيو ڪيان پروگرام. هلي ته پيو. ها. پروگرام هليس ته پيو. هليس ته پيو پر توهان به ان سان ئي ته ڳالهايو پيا پروگرام ۾ ڳالهايو پيا نه دوا نه کاڌي اٿئي ڇا اڄ؟ نه نه دوا ته کاڌي آهي پر توهان ته راجا صاحب پيا ڳالهايو نه ڊرائيور جي جي آئون اهو ئي پيو ڳالهايان منهنجا راڻا منهنجو آواز آواز نٿو سڃاڻپ ۾ اچي توکي. نه آواز ٿي سگهي ٿو ائين به ٿي سگهي ٿو. دوا نه کاڌي اٿئي نه دوا مسئلو دوا جو ئي آهي دادا دادا دوا کاء ٽائيم تي اڄ اڄ صحيح ٽائيم تي کير سان دوا کائجان. نه نه کير سان نه توهان جو ڪنهن ٽائيم کان نمبر ٽرائي پيو ڪريان لڳو ڪونه. چلو هاڻي لڳي ويو نه ڳالهه ٻولهه به ٿي وئي ڪو گانو وانو ٻڌائڻو اٿئي ته جلدي ٻڌاء. جي. جي ٻوڙو به آهين ڇا؟ هلو ڇا ڪجي ڇا ڪجي هلو جي هڪڙي خوبصورت گاني طرف ٿا هلون ان کان پوء پاڻ موٽون ٿا کوڙ ساري ڪچهري ڪيون ٿا بشير سولنگي جو آواز آهي ڳالهه آهي قرب جي انجواء ڪيو. اسان قرب گهريا تو ڇڙٻ ڏني وري ڪونه تنهنجي در اينداسين. اسان قرب گهريو تو ڇڙٻ ڏني وري ڪونه تنهنجي در اينداسين. تنهنجي پيار کي سپنو سمجهي ڪري ماضيء منجهه ٽاري ڇڏينداسين. اسان قرب گهريو تو جهڙپ ڏني وري ڪونه تنهنجي در اينداسين. ياد ڪري پورو جيون، تنهاين کي ارپينداسين. پهريان پاڻيء ڳوڙها وهندا هئا، هاڻي سوڳ ۾ رتڙو روئنداسين. تنهنجي پيار کي سپنو سمجهي ڪري ماضيء منجهه ٽاري ڇڏينداسين. اسان قرب گهريو تو جهڙپ ڏني، وري ڪونه تنهنجي در اينداسين. قمبراڻي تنهنجو طالب جانا، تنهنجي هم نامن جو به نوڪر آ. قمبراڻي تنهنجو طالب جانا، تنهنجي هم نامن جو به نوڪر آ. اها ڇڙٻ مرڻ تائين ياد ڪبي، ٻي شڪايت توکي نه ڏينداسين. تنهنجي پيار کي سپنو سمجهي ڪري ماضيء منجهه ٽاري ڇڏينداسين. اسان قرب گهريو تو جهڙپ ڏني، وري ڪونه تنهنجي در اينداسين. اسان قرب گهريو تو جهڙپ ڏني، وري ڪونه تنهنجي در اينداسين. وري ڪونه تنهنجي در اينداسين. وري ڪونه تنهنجي در اينداسين. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار خوبصورت گيت تان ٻڌو I hope ته توهان کي ضرور اهو گيت پسند آيو هوندو ڇو ته موسيقي روح جي غذا آهي پر مان چوندو آهيان سٺي جيڪڏهن شاعري ملندي آهي ته پوء ٿڪاوٽ لهي ويندي آهي سڄي پرابلمس جي سڄي تڪليفن جي سو سٺا سٺا گيت ماڻهو کي ٻڌڻ گهرجن ۽ گانا جڏهن ماڻهو ٻڌندو آهي ته پوء الڳ ئي دنيا ۾ هوندو آهي سو وٺون ٿا هڪڙي ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. جي مختيار سائين ڇا حال آ خوش آهيو خير چاڪ چڱا ڀلا. ادا سائين خير لڳو پيو آ دعائون آهن توهان جون توهان ٻڌايو خوش آهيو طبيعت صحيح آ. مان بلڪل خوش چاڪ چڱو ڀلو تنهنجي سامهون ويٺو آهيان. ماشاءالله زبردست لڳو پيو آ اسان کي گرمي ستايو پيو توهان وري واسڪوٽيون پايو ويٺا آهيو. چلو پوء ڇا ڪجي واسڪوٽيون لاهي ڇڏيون ڇا. نه سائين هر ڪنهن جي پنهنجي پنهنجي قسمت آ توهان سان ريس ناهي ماشاءالله. توهان به وٺو پنهنجون پايو توهان کي ڪنهن منع ڪيو آ. سائين گرمي آ آهن ته سهي پر هاڻي گرمي آ ڪيئن ڪيون اسان به هاڻي. ڪيئن ڪيون معنيٰ ڪيئن ڪيئن ڪندو آ ڪيئن ڪندو آ. ڇا ڪجي ڇا ڪجي. ها ٻيو ٻڌاء. ٻيو خير لڳو پيو آ جيڪو پڇو. بس ڪو ٻڌاء ڪو حال احوال ڪو زندگيء جو ٻڌاء. زندگي تمام بهترين فرسٽ ڪلاس نموني هلي پئي توهان جهڙا دوست ۽ توهان جي محفلون نصيب ٿيون آهن قسمت وارن کي. ها ماشاءالله زبردست آ توهان جون نصيحت ڀريون ڳالهيون ننڍن ٻارن جي لاء يا جيڪو وقت کي ماڻهو قدر جي نگاهه سان ڏسندو آ انهن ماڻهن جي زندگي بهترين نموني سان هلندو آ. زندگي هلندي آ يا هلندو آ؟ بس هاڻي ٻرو چيون هلندي آ هلندي کي هلايون پيا. ها زندگي جو گاڏو هلندو آ زندگي اتي ئي هوندي آ. ها گاڏي گاڏو ئي هلندو آ نه زندگي هلندي هل ٻڌاء ڪو شاعري وائري ٻڌاء ڪو گيت بيت ٻڌاء. استاد بخاري جو قافيو آ هڪڙو تمام بهترين قافيو آ ٻڌجو ٿورڙو. ٻڌايو ٻڌايو. سرائيڪي ۾ آ. نشانيان ته ڏيان مين، نشانيان ڏتيان مين تيڪون اهي نا وڃاوين. نشانيان ڏتيان مين تيڪون اهي نا وڃاوين، خير نال ويندا پيئين خير نال آوين. واه. لڙيا لاڙ ويندئين وسارين ڪاڇا. پوي شل نه تنهن تي پرائي دا پاڇا، اٿئين کوڙ کوٽيان هوسن متان پيچ پاوين، خير نال وينداسين خير نال آوين. واه واه. اٿي باغ اٿي باغ ڪونهي پيارا اٿئين عام هوسن، مٺي توت توڙي لٿي جام هوسن، ڪرين ياد ميڪون مٺڙا جڏهن انب کاوين، خير نال وينداسين خير نال آوين. واه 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 واه. پڪي پڪي ڄاڻ پيلهو اٿي ئي مئين چونڊي سان، پڪي ڄاڻ پيلهو اٿان مئين چونڊي سان، سڪي سان سڀيئي سهڻا تيڏي ڪان رکي سان. ها. چکي سان نه هڪڙا داڻا متان ڀوڳ ڀانوين، خير نال وينداسين خير نال آوين. بلڪل. ڪراچي دبئي ڪماوڻ ڀلي وڃ، سڪا اپڻي پورهئي دا ڄماوڻ ڀلي وڃ. واه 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 واه. لهين سار ميڏي سگهڙي، سگها موٽ آوين، خير نال وينداسين خير نا آوين. واه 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 واه. جدائي ت جل جل متان مر وڃان مين، جلي گيت استاد جيڪي لکان مين، پوي پور ميڏا مٺڙا اهي گيت ڳاوين، خير نال وينداسين خير نال آوين. واه جي دعا ڏنئيس ڀائو ٻيو اڃا ڇا کپيس. هاڻ دعا آهي نه. چلو چلو خوش هجو آباد هجو مهرباني مهرباني ڏاڍو زبردست ڪافيو تان ٻڌايو مختيار رستماڻي ۽ مختيار رستماڻي بلڪل مان چوندو آهيان ته ڪاڇو هڪڙو هڪڙي الڳ چوندو آهيان ته ڪاڇي وارن جي جيڪا لائف آهي اها ڏاڍي هڪڙي الڳ لائف آهي اوور آل جبل پهاڙ وري نئي جڏهن پاڻي وهندو آهي بس ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪاڇي جي الڳ لاڙ جي الڳ اتر جي الڳ ۽ ٿر جي الڳ ۽ هي ڪوهستان واري جيڪا پٽي آهي نوري آباد کان انهن انهن سڀني جو جيڪو سلسلو آهي اهو الڳ الڳ آهي پر ڪمال آهي جيڪو به آهي ڪمال آهي واهه واهه سو استاد هن چيو نه ڪنهن چيو حسن درس ته ساري سنڌ پرينء جو پاڇو ته سڄي سنڌ پرينء جو پاڇو آ ۽ هر خوشبو اسان وٽ آهي هتي موجود آ سو سنڌ ٽي وي جي هن خوبصورت پروگرام ۾ پوري سنڌ واسين کي آئون اهو ضرور چوندم ته اسان جي سنڌ تمام خوبصورت آ تمام سهڻي آ ۽ ڪوشش ڪندا ڪيو ته پنهنجي گهر کان ذميداريء جو جيڪو هوندو آهي نه هڪڙو پتو اهو گهر کان ئي شروع ڪندا ڪيو ته جيئن اسان جو گهر به صاف رهي، اسان جو ڳوٺ به صاف رهي، اسان جو شهر به صاف رهي ۽ اسان جي سنڌ به سهڻي رهي، پياري رهي. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. جي. جي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ ڪير پيو ڳالهائي؟ سويرا ڊائري پئي ڳالهايان. ڪير؟ سويرا ڊائري. سويرا ٽي وي جو آواز بند ڪر. ها سويرا ڪٿان پئي ڳالهائين؟ فرام حيدرآباد. فرام حيدرآباد ڪهڙا حال آهن سويرا جا؟ حال سٺا آهن توهان ٻڌايو ٺيڪ آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ توهان کي ڀليڪار ٿا چئون ادي دل جي گهراين سان. ڇا ڪندي آ سويرا؟ سويرا دير ٿي وئي آ سويرا. مان فرسٽ ييئر ۾ پڙهندي آهيان. فرسٽ ييئر ۾ پڙهندي آهيان پوء ايڏو رڪجي رڪجي ڇو ٿي ڳالهائين؟ بس. بس ڇو بس؟ بس هينئر ئي بس. اڄ آئي آهين هاڻي بس. بس وڃان پئي نه ڪيڏانهن تڏهن. ها شو ڏسندي آهين منهنجو؟ جي جي. ڪيئن لڳندو آهي؟ ڏاڍو سٺو لڳندو آهي. اڇا پوء فرسٽ ٽائيم شامل ٿي آهين شو ۾ يا پهريان شامل ٿي چڪي آهين؟ نه فرسٽ ٽائيم. فرسٽ ٽائيم شامل ٿي آهين چلو ويري گڊ آئي آهين فرسٽ ٽائيم ته پوء ڪو گانو شانو ٻڌائي پنهنجي آواز ۾. گانو ڳائڻ ئي ڪونه اچي. ڇو؟ گانو ته اسان ٻڌندا ئي ڪونه آهيون توهان کان ٻڌندا آهيون توهان ٻڌايو ڪجهه سٺو ڪجهه. ڪا شاعري ٻڌائي ڀلا. شاعري به ڪونه اچي. فرسٽ ييئر ۾ پڙهائي ۾ ڪيئن آهين ميٽرڪ ۾ گهڻيون مارڪون هيئي؟ A1 grade. او ويري گڊ توهان جي لاء پوء ڪليپنگ ڪاپي واپي ته نه ڪئي؟ جي نه نه. چلو شاباش حيدرآباد جي ڪهڙي علائقي ۾ ٿا رهو؟ ناڪاش. اهو ڪٿي آهي؟ حيدرآباد ۾ ئي آهي. هالا ناڪا؟ جي. ڪٿي؟ نقاش نقاش. نقاش ولاز قاسم آباد ۾. ائين چئو نه نقاش نقاش ڪٿي آهي. هلو چلو گڊ آهي. پوء هاڻي ريگيولر شو ڏسندي ڪر ۽ هاڻي ٿورو گانا منهنجا جيڪي ٻڌڻ ۾ اچن ٿا ان کي ٿورو گنگنائي ٻڌائيندي ڪر ٺيڪ آ. جي. چلو پنهنجو خيال رکجو کوڙ سارو. جي جي ٺيڪ. Thank you Savera اسان سان گڏ هئي وئي سويرا ڏاهري فرام حيدرآباد نقاش ولاس مان. ۽ سويرا توهان جي لاء آئون گانو ڪهڙو ڳايان؟ هو سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي دل جي دلبر من جي من سان سر لڳي دل جي دلبر من جي من سان سر لڳي سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. Thank you very much ۽ محبتون پيار ۽ پيار جو خوشين جو احساس هن پروگرام ۾ هوندو آهي شامل وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين. محمد عثمان چنا فرام پريتم آباد کان. ڪهڙا حال آهن چنا صاحب خوش آهيو چاڪ آهيو چڱا آهيو ڀلا آهيو. سڀ خير آ دعا آهي چاڪ آهيان چڱو آهيان ڀلو آهيان اوهان چاڪ آهيو چڱا آهيو ڀلا آهيو. آئون چاڪ به آهيان چڱو به آهيان ۽ ڀلو آهيان نه آهيان اها خبر ناهي. نه نه ڀلا آهيو ڀلا. ها پوء صحيح آهي. قرب قرب لک ٿورا ٻيو حال احوال ڏيو. ها توهان جو پروگرام انجواء پيا ڪيون. ها ڪيترو انجواء ڪندا آهيو منهنجو پروگرام. تمام گهڻو. ڪيترو گهڻو. ها خاص ڪري توهان جو جيڪا ڪچهري آهي نه جيڪا گفتگو آ ڳالهيون آهن سمجهائڻيون آهن اهي ڏاڍيون وڻنديون آهن. 5 ڪلو کن. ها اهي ته وزن ۾ ماپي ڪونه ٿيون سگهجن اهي ته ذهن ۾ سمائجي وڃن ٿيون انهن جو ته ڪو معنيٰ ماپو آهي ئي ڪونه. واه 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 thank you very much ادا ڪاٿي اڄ ڪلهه ڪير گهر ۾ ڪير ڪنهن جي ڪونه ٿو ٻڌي توهان منهنجي ٻڌو ٿا ۽ سمجهو ٿا اها ڏاڍي سٺي ڳالهه آ. سائين جيڪو سٺو ڳالهائيندو سهڻي ڳالهه ڪندو انهي جي ته ٻڌڻي پوندي نه. واه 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 توهان به ڪا سهڻي ڳالهه ڪيو ڪو گانو ٻڌايو ڪو نظم ٻڌايو ڪا شاعري ٻڌايو. ها وڇڙي ويو آ وسريو ناهين پري اکين کان ٿي ويو آهين پوء به مون کي منهنجا سائين يادان يادان اڃا مون کي يادان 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 اڃا مون کي يادان تون ته پڪو آن تنهنجي دل به پڪي آ تون ته پڪو آن تنهنجي دل به پڪي آ تڏهن جدائي ڪئي تو ته يڪي آ ڇا ٿو الائي يار تون چاهين پري اکين کان ٿي ويو آهين پوء به مون کي منهنجا جاني. يادان يادان اڃا مون کي يادان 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 اڃا مون کي يادان يادون ته ماڻهو وساري نٿو سگهي نه سائين. بلڪل. Thank you sir thank you Channa صاحب پريتم آباد مان ڪال هئي ڀئي پريتم آباد مان چنو صاحب هيو ۽ ڳالهه گانو ٻڌائين ياد آ ياد آ اڃا مون کي ياد آ ۽ حقيقت آ يادون ڪجهه اهڙيون شيون آهن ڪجهه اهڙو احساس آهن يادون جيڪي ڪڏهن ماڻهو نٿو وساري سگهي سو ڪنهن چيو آ نه ته محبوب چيم وڃ ملڪ ڇڏي مون روئي چيم جي بسم الله چيائين ته ماڻهن سان ڳالهيون نه ڪجان منهنجون ته به روئي چيم جي بسم الله چيائين ته موٽي نه اچجان مون اڳيان ته به روئي چيم جي بسم الله جڏهن چيائين ته ياد نه ڪجانء مون کي هاء ته چئي ڪونه سگهيس جي بسم الله ته پوء ياد ڪجهه اهڙو احساس آهي جڏهن توهان يادن ۾ ڪنهنجن ۾ هوندا آهيو ته پوء توهان کي دنيا جي خبر ئي نه هوندي آهي سو پاڻ هلون ٿا هڪڙي سٺي سهڻي گاني طرف پيارو آواز پيارو انداز ۽ ٽريڪ کي ضرور انجواء ڪجو. هڪڙو ماڻهو آ، او موتيء داڻو آ، او هڪڙو ماڻهو آ، موتيء داڻو هڪڙو ماڻهو آ موتيء داڻو آ هڪڙو ماڻهو آ موتيء داڻو آ هي. ها ماڻهن ۾ سهڻا ماڻهن ۾ جاني ماڻهن ۾. سامهون ويٺل آهي، منهنجي دل جو قاتل آهي. هو سامهون ويٺل آهي، پر منهنجو قاتل آهي. هو سامهون ويٺل آهي، منهنجي دل جو قاتل آهي. هو سڀ جو ڄاتل آهي، پر مون وٽ ڦاٿل آهي. هو سڀ جو ڄاتل آهي، پر مون وٽ ڦاٿل آهي. جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آ مٺو. جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آ مٺو. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. مون سنڌ ڏٺي آ ساري، آ صورت ان جي پياري. مون سنڌ ڏٺي آ، ڏٺي آ، سنڌ ڏٺي آ، ڏٺي آ، سنڌ ڏٺي آ ساري، آ صورت ان جي پياري. مون جانيون نيت واري، آ جنهن سان منهنجي ياري. مون جانيون نيت واري، آ جنهن سان منهنجي ياري. جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آهي مٺو. جنهن جي اکين آهي ڪٺو، سو مون کي آهي مٺو. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. هڪڙو ماڻهو آ، موتيء داڻو آ. هي گهوٽ ڀٽائي تو ۾ آ، هي سچل سائين تو ۾ آ. هي گهوٽ ڀٽائي تو ۾ آ، هي سچل سائين تو ۾ آ. هي گهوٽ ڀٽائي تو ۾ آ، هي سچل سائين تو ۾ آ. جنهن ۾ سيوهاڻي سرڪار آ، جنهن جي سيوهڻ ۾ درٻار آ. تو ۾ سيوهاڻي سرڪار آ، جيڪا سيوهڻ ۾ درٻار آ. هي سهڻو سنڌ چمن، هي منهنجو پاڪ وطن. ها سهڻو سنڌ چمن، ها منهنجو پاڪ وطن. او مارو پيارا، او پيارا مارو پيارا، او پيارا مارو پيارا، او مارو پيارا سنڌ جا، هي سانگي سارا سنڌ جا. او مارو پيارا سنڌ جا، هي سانگي سارا سنڌ جا. هي سهڻو سنڌ چمن، ها منهنجو پاڪ وطن. هي سهڻو سنڌ چمن، هي منهنجو پاڪ وطن. او مارو پيارا، او پيارا مارو پيارا، او پيارا مارو پيارا. درد دل ۾ يار نه ٿئي، تڏهن ته دل دکائين ٿو. توکي به غم ملي ڪا خبر پوي، درد دل ۾ يار نه ٿئي. سهي سهي سور ٿي پئي منهنجي دل ساڻيا، روئي روئي سڪي ويو اکين جو پاڻيا. سهي سهي سور ٿي پئي منهنجي دل ساڻيا، روئي روئي سڪي ويو اکين جو پاڻيا. منهنجي هن روئڻ کي پرين، هو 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 هو، منهنجي هن روئڻ کي پرين تون صفا ڀوڳ ڀائين ٿو. توکي به غم ملي ڪا خبر پوي، درد دل ۾ يار نه ٿئي. ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي. ويل جي ڪجهه ڪونه ڪنداسين، محبتون ورهائينداسين، پيار ورهائينداسين، رات جي هن خوبصورت پهر کي اڃا خوبصورت بڻائينداسين. توهان جون لائيو ڪالز وٺي وٺان ٿو هڪڙي ڪال. السلام عليڪم. هلو هلو، آواز اندر نه پيو اچي. هلو السلام عليڪم. هلو. اوڪي جي ڪال منهنجي خيال سان منهنجو آواز نه پيو وڃي ڪالر تائين سو ڪوشش ڪجو وري ٻيهر ڪال ڪجو پر سو سويل ڳالهه ڪهڙي پئي ڪيم ته موسم هميشه چينج ٿيندا رهندا آهن ۽ برساتون به اينديون آهن جيئن برساتون اينديون آهن جيئن موسم چينج ٿيندا آهن ائين ئي اسان جي زندگي ۾ موسم وانگر هڪڙا ماڻهو هوندا آهن جيڪي موسم وانگر چينج ٿيندا رهندا آهن پوء انهن کي پاڻ موسمي چئي سگهون ٿا پر اهڙا ڪافي ماڻهو هوندا آهن جن جو جن جي دل جو موسم هڪڙو ئي هوندو آهي اوهان جي لاء جن جي دل ۾ عزت دل ۾ محبت دل ۾ پيار دل ۾ هڪڙو خيال دل ۾ هڪڙو احساس هڪڙو ئي هوندو آهي ٻارهن ئي مهينا اهي ماڻهو پنهنجا مان چوندو آهيان ته پنهنجا اهي دوست هوندا آهن جن سان اسان وقت گهڻو گذاريندا آهيون ڇو ته هر رشتو الله سائين جي طرفان ٺهي ٿو اچي، ماء، پيء، چاچي، مامي، هر شيء پر دوستي جيڪو رشتو آهي اهو انسان پاڻ ٿو هتي ٺاهي ته ڪجهه اهڙا دوست اسان جي زندگي ۾ هوندا آهن جيڪي ٻارهن ئي مهينا انهن جي دل جو موسم هڪ جهڙو هوندو آهي اسان جي لاء ۽ ٻيا جيڪي ماڻهو هوندا آهن ٻيا جيڪي رشتا هوندا آهن اهي چينج ٿيندا رهندا آهن اپ اينڊ ڊائون ٿيندا رهندا آهن موسم وانگر برسات وانگر چيائين سائين انهن کي برساتي پاڻ نالو ڏئي سگهون ٿا واهي برساتي آهن ايندا آهن وري هليا ويندا آهن سو خير وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام ڪيا حال آ راجا ڀاء. سڀ خير زاهد توهان ٻڌايو خوش آهيو چاڪ چڱا ڀلا. شڪر الحمدلله طبيعت صحيح ٺيڪ لڳا پيا آهيو. بلڪل صحيح آ طبيعت الحمدلله آئون ڪيئن پيو لڳان. بهتر ٿا لڳو زبردست. سٺو پيو لڳان. ها يار اسان جي طبيعت صحيح ناهي اڄ. ڇا ٿيو اٿئي. ابا اڄ نزلو بخار هلي ٿو نه اڄڪلهه. نزلو بخار زڪام. جي بلڪل صحيح. چلو گڊ آهي ڇا ٿا ٻڌايو اڄ پنهنجي آواز انداز ۾. ڇا ٻڌايان. ها. تو شمع محبت هي مين هون تيرا پروانا تو شمع محبت هي مين هون تيرا پروانا دل تيري امانت هي واه واه. دل تيري امانت هي اور جان هي نذرانه تو شمع محبت هي واه واه. سب سامني تو ميري اي جان بهار آئي جب سامني تو ميري اي جان بهار آئي نظرون ڪو ملي راحت اور دل ڪو قرار آئي هو جاتا هون دنيا ڪي هو جاتا هون دنيا ڪي هر غم سي مين بيگانا. تو شمع محبت هي مين هون تيرا پروانا تو شمع محبت هي. واه سائين واه واه سائين واه ڪمال ڪمال ڪرتي هو خان صاحب واه واه. پسند اچي ويو نه. ها اڄ مزو اچي ويو توهان جي اها جيڪا ڪليڪشن آهي اها ڪمال هوندي آهي. بهترين زبردست. زبردست سليڪشن هوندي آ توهان جي thank you ادا thank you زاهد سيال مون سان گڏ گڏ ۽ زاهد سيال جي سليڪشن جيڪا هوندي آ تمام ڪمال هوندي آهي پراڻن فلمن جا جيڪي پاڪستاني موويز انهن جا گانا سليڪٽ ڪري ايندو آهي ته مون کي به ڏاڍا گيت پسند هوندا ڪافي هڪڙو مون کي هو ڏاڍو گانو پسند آهي تو حسن ڪي ديوي هي مين هون تيرا پجاري تعريف ڪرون ڪيا آئي هائي تيري هر بات نرالي تو حسن ڪي ديوي هي مين هون تيرا پجاري واه واه ڪمال ڪرتي هو خان صاحب السلام عليڪم. هلو ڪال آهي خالد. هلو السلام عليڪم. وعليڪم السلام ڪير آ؟ جي. جي صنم لاڙڪاڻي کان. صنم صنم لاڙڪاڻا کان ڪهڙا حال آهن صنم ٺيڪ آهيو توهان؟ جي جي الحمدلله توهان ٻڌايو ڪيئن آهيو ٺيڪ آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ آهيان اوهان جي دعائن سان اوهان جي بلڪل سامهون ويٺو آهيان صنم کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان. Thank you. صنم ڇا ڪندي خوش هجو آباد هجو. ها. سدائين خوش هجو آباد هجو. Thank you very much توهان به خوش هجو آباد هجو صنم پهريون دفعو آئي آ منهنجي شو ۾. جي جي. صنم ڇا ڪندي آ ويسي. مان لا جي ڪينڊيڊيٽ آهيان. ويري گڊ زبردست ماشاءالله ماشاءالله پوء مطلب شو ڏسندا آهيو يا اڄ اڄ ئي ڏسي ڇڏيو اڄ منهنجو شو. ڏسندي آهيان ڪڏهن ڪڏهن. ڪڏهن ڪڏهن ڏسندا آهيو؟ ڏسندي آهيان پر توهان جٿي موجود آهيو اتي منهنجي خيال سان سگنلز جو پرابلم آ. توهان جو آواز ڪٽجي پيو. هاڻي اچي ٿو صحيح؟ ها مڙئي ٿورو ٿورو. ڪو گانو شانو ٻڌايو ڀلا پنهنجي آواز ۾ آيا آهيو ته. گانو ڇو ها نه ڪو گانو گنگنائي ٻڌايو. ماشاءالله توهان ته ايڏو پيارو گانو چوندا آهيو جو ماڻهو چپ ٿي وڃي. منهنجو ٻڌائڻ سان ڀڄي نه وڃن. نه ڀڄندا نه اهو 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 مونکي به مونکي به يقين آهي توهان جو آواز ايڏو زبردست آهي سٺو آواز آهي توهان جو گانو وري گنگنائڻ ڪمال هوندو اڃا. اڇا ياد ڪرڻو پوي ڪونهي ها هڪڙو آهي ياد. ها. ڪنهن سان نه ڪنهن سان رکڻي اٿئي ياري. لڳايو منهنجو مياري تنهنجي هڪ زماني کان سڌو ٿو وتان مان ته تنهنجي لاء چلندو ٿو وتان ته جڏهن سوچ متاري ۾. سگهو ٿو وتان مان ته تنهنجي لاء ڪجهه ته جاني سوچ منهنجي باري ۾. واه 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 صنم توهان ڏاڍو زبردست طريقي سان گاني کي گنگنايو پر توهان جو آواز ڪٽجي پيو. مي بي ڪٽجندو هجي سگنل پرابلم هجي. سگنل جو پرابلم آهي توهان وٽ. توهان جڏهن به ڪال ڪيو ته ڪنهن اهڙي جڳهه تي بيهندا ڪيو جتي سگنل هجن، جتي هوائن جي جيڪا طاقت آهي اها توهان کي هتي صحيح پهچائي. وچ ۾ رڪاوٽ ٿئي پئي. جي جي انشاء الله. چلو خوش هجو Sanam. Thank you very much. توهان خوش هجو آباد هجو سدائين. مهربان مهربان. الله پاڪ اڃا وڌيڪ ڪاميابي عطا ڪري. آمين آمين قرب لک ٿورا ايندا رهندا ڪيو اسان جي دعائن جي لاء. Thank you so much. Thank you thank you Sanam اسان سان گڏ گڏ هئي لاڙڪاڻي مان صنم تي مونکي اهو گانو ياد اچي ويو. تون منهنجو صنم آهين، مان تنهنجو صنم آهيان. تون منهنجو جنم آهين، مان تنهنجو جنم آهيان. تون منهنجو جنم آهين، مان تنهنجو جنم آهيان. هڪ واٽ ٻنهي جي آ، هڪ راهه وفا آهي. تون منهنجو ڀرم آهين، مان تنهنجو ڀرم آهيان. واه سائين واه ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. وٺون ٿا ڪال جي السلام عليڪم. السلام عليڪم. وعليڪم السلام. ڪاڏي وئين هليو؟ وعليڪم السلام. وعليڪم السلام. راجا ۾ ڪهڙو حال ٺيڪ؟ ها خير خير ڪير پيو ڳالهائين؟ سچن شاهه ٽنڊو يار. اي شاهه صاحب خوش آ چاڪ چڱو ڀلو. دعا خير 4 مهينا ڪيڏانهن هليا؟ ڪيڏانهن هليو وئين تون آئون ته هتي ئي هيس. ها توهان الائي ڪٿي آئون گهر ويٺو هوس. اي گهر ويٺي آئون به پنهنجي گهر ويٺو هوس. نه توهان پروگرام بند ڪري ٻئي پروگرام ۾ ويا هلا. بس پوء ٻئي پروگرام ۾ اچي ها نه مون چيو هاڻي ماڻهو رڳو فون ۾ ئي ٿا جان ڇڏائين اچن ڪونه ٿا. ٻئي پروگرام ۾ ها ڇا الائي ڪٿي وري دما دم پيو ڪرين. ها الائي ڪٿي وئين دما دم ته دما دم تي ٿيندو نه. ها. ها ٻيو ٻڌاء. ها هاڻ وري پروگرام شروع ٿيو مون چيو ڪالهه به ڪال ٽرائي ڪئي ڪال لڳي ئي ڪونه ٿي مس مس لڳو آ. ها. پوء هاڻ ڇا ڪريون ڇا ڪجي ڇا ڪجي. ڪجهه نه ڪر تون گانو ٻڌاء ڪو پنهنجي آواز ۾. ڪهاڻيون هزار درد ڏئي هزار ڏنئي. پوء منهنجون ڳالهيون ساريندين منهنجي مئي کان پوء. ها ٻڌاء نه گنگنائي. ها. ها. گانو هاڻ وسري ويو سڀاڻي ڀلي ياد ڪريان. چل مان ٿو ٻڌايان گانو ٻڌ وڃي ٽي وي تي ٺيڪ آ. ها توهان گانو ٻڌايو. اوڪي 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 جي هلو هڪڙي خوبصورت گاني جي طرف ٿا هلون پيارو آواز پيارو انداز هن ٽريڪ کي ضرور انجواء ڪجو. مون کي ڪهڙي خبر ڪندين ائين دلبر آ. مون کي ڪهڙي خبر ڪندين ائين. منهنجو هوندو هيو پرين منهنجي ويڙهي ۾ رونق هوندي هئي. مرڪ چپن تي رهندي هئي ۽ دل نه اداس هئي ٿيندي هئي. منهنجي اکڙين جو روئيندي منهنجي اکڙين جو روئيندي پاڻي زيان ٿي ويو. تون ڇا وڇڙي وئين پرين منهنجو ويڙهو ويران ٿي ويو. تون ڇا وڇڙي وئين پرين منهنجو ويڙهو ويران ٿي ويو. توکان پوء منهنجو ويڙهو ويران ٿي ويو. توکان پوء ويڙهو ويران ٿي ويو. تنهنجي وئي کان پوء پيارا ڏس ڪهڙو حال ٿيو آهي. تنهنجي وئي کان پوء پيارا ڏس ڪهڙو حال ٿيو آهي. جيئڻ به منهنجو جاني بس موت مثال ٿيو آهي. منهنجون خوشيون ختم ٿي ويون هاء منهنجون خوشيون ختم ٿي ويون هاء نقصان ٿي ويو. تون ڇا وڇڙي وئين پرين منهنجو ويڙهو ويران ٿي ويو. تون ڇا وڇڙي وئين پرين منهنجو ويڙهو ويران ٿي ويو. توکان پوء منهنجو ويڙهو ويران ٿي ويو. توکان پوء منهنجو ويڙهو ويران ٿي ويو. توکان پوء ويڙهو ويران ٿي ويو. منهنجو ويڙهو ويران ٿي ويو. منهنجو ويڙهو ويران ٿي ويو. منهنجو ويڙهو ويران ٿي ويو. ये क्या बात है आज की चांदनी में कि हम खो गए प्यार की रागनी में। ये बाहों में बाहें ये बहकी निगाहें लो आने लगा जिंदगी का मजा। ये रातें ये मौसम नदी का किनारा ये चंचल हवा। واهه سائين واهه واهه سائين واهه ڪمال ڪڏهن ڪڏهن ڪجهه اهڙيون شيون ٻڌڻ جي لاء ملي وينديون آهن ته دل چوندي آهي توهان سان به شيئر ڪجن. سو ويل اوهان کي ڀليڪار ٿا چئون رات جو خوبصورت پهر هن پهر ۾ اوهان جون لائيو ڪالس اوهان جون ڪچهريون ۽ 10:15 ٿي ويا سوا ڪلاڪ گذري ويو اسان کي اچي خبر ئي نه پئي. سو ڪالر موجود آهي جي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير پيو ڳالهائي؟ مان پئي ڳالهايان. مان پئي ڳالهايان. مهڪ بلوچ ڪهڙا حال آهن ٺيڪ آ چاڪ چڱي ڀلي. الحمدلله ٺيڪ ٺاڪ توهان ٻڌايو توهان ڪيڏي مهل اچو ٿا ڪيڏي مهل غائب ٿي ٿا وڃو ڪا خبر ئي ڪونه ٿي پئي ته ڪهڙي دنيا ۾ آهيو توهان. اسان هن ئي دنيا ۾ آهيون. ڪڏهن ڪٿي هو ڪڏهن ڪٿي هو خبر ئي ڪونه پوندي آهي ڪيڏي مهل ٿو هلي ڪيڏي مهل نٿو هلي. اسان سنڌ ۾ ئي آهيون ۽ سنڌ تي ئي آهيون. اڇا صحيح. جي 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 ڇا حال احوال آ توهان جو مهڪ خوش آهيو چاڪ چڱي ڀلي. الحمدلله ٺيڪ توهان ٻڌايو توهان ٺيڪ آهيو توهان جي ٽيم ٺيڪ آهي. سڀ سيٽ هي منهنجو هاڻي مان گانو ٻڌم پئي ٻڌو توهان. ها مون ٻڌو. ڪيڏو زبردست گانو هو اهو ايندو آ توهان کي. بلڪل ائين سر ڪونه ايندو آ ايڏو مشڪل آ. چلو ڪاٿي آهيو توهان هن وقت. اسان ڪراچي ۾ آهيون سنڌ ۾ آهيون اسان به سنڌ ۾ ئي آهيون. ها بلڪل پر معنيٰ گهارو هوندا آهيو نه ڪڏهن ڪڏهن. سنڌ ۾ آ ان ۾ ڪراچي ۾ آ. اڇا ڪراچي آهيو ماشاءالله چلو گڊ ٻڌايو گانو شانو ٻڌايو. توهان پهريان اهو ٻڌايو توهان اسان کي مس ڪيترو ڪيو. ڏاڍو مس ڪيو مونکي مطلب ٽائمنگس جي خبر ئي ڪونه پئي ڪيڏي مهل توهان ٻئي شو ۾ هيو منهنجو هاڻي جڏهن هن شو تي اچيو پوء وري ڪلهه مونکي خبر پئي ته فائنلي توهان جو شو هلي پيو. ڪنهن خبر ٻڌائي توهان کي اها. مونکي خبر پئجي وئي. چل. چلو ٻڌايو ڪجهه ٻڌايو. سنڌي گانو ٻڌايان ٿي. ٻڌايو. ڪنهن جي لاءِ پائين ٿو ليا هاڻي ڪنهن جي آس باقي آ. ڪنهن جي لاءِ پائين ٿو ليا هاڻي ڪنهن جي آس باقي آ. ڪنهن به راهه تي نه ٻارجان مون کي ايترو نه سارجان مون کي ايترو نه سارجان. واهه واهه. تنگ جي ڪري ڪڏهن هلي منهنجي ياد کي ڀلي. تنگ جي ڪري ڪڏهن هلي منهنجي ياد کي ڀلي. دل منجهان کڻي ڌڪارجان مون کي ايترو نه سارجان هاءِ هاءِ. مون کي ايترو نه سارجان. هجر ۾ هنجون نه هارجان مون کي ايترو نه سارجان مون کي ايترو نه سارجان. واھ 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 اسان توهان کي ساريو ڪونه اسان توهان جي لاء اچي وياسين توهان پاڻ ساريو اسان کي اچي. بلڪل مطلب توهان جي ٽيم جو ڪو ميمبر غائب ٿي ٿو وڃي ته ماڻهو وري شو ۾ ڪڏهن ڪڏهن ان جو نالو کڻندو آهي ته ڀئي اهو ميمبر ايڪو ڪونه آيو آهي توهان اسان وري جاچ ڪرايون ٿا توهان ڇو نٿا پڇا ڪرايو ته مطلب توهان اسان کي ميمبر نٿا سمجهو نه. مان آيو ئي هاڻي آهيان پوئين هفتي کان ته آيو آهيان شو ۾. پوئين هفتي کان ته به هفتو ته ٿي ويو. هاڻي آهستي آهستي اچن پيا نه ماڻهو آهستي آهستي اچن پيا ٻه ڏينهن شو آ منڊي ٽيوزڊي ته آهستي آهستي اچن پيا سڀئي. وري توهان ڇو ايترو توهان ڇو هو ڪري ڇڏيو گهٽ ٻه ڏينهن. دمادم سنڌ به ته آهي نه. اڇا. ها ڪارا نيرا پيلا ڳاڙها ڦڪا ساوا رڳو اڇا توکي ڪيڏو سمجهايو اٿم اڇا رڳو نه آهن زندگيء ۾. ها صحيح صحيح منهنجي امي کي به ٿورو هيلو ڪري ڇڏيو. هاء هاء امي ڪهڙا حال آهن ڇا پچايو اٿئي اڄ اميء؟ اڄ امي دال چانور کاڌا هوندا مون کي ائين ٿو لڳي. لڳي ٿو ته ڪراچي ۾ آ ته پوء ڪيئن معنيٰ ته ڪٿي تون ڪيئن ٿو سلسلو ٿئي امان ڪٿي آ؟ مان اميء جي گهر ئي آهيان. ته اميء لڳي ٿو دال چانور کاڌا هوندا اميء جي گهر آئي آ ته اميء سان به نٿي ملين ڇا؟ ها نه مان ٻئي ڪمري ۾ آهيان نه امي ٻئي ڪمري ۾ آ مون کي لڳي ٿو امي کاڌا هوندا بس. ها چلو توهان جي امي کي توهان جي پوري فيملي کي هاء ۽ خوش هجو سدائين آباد هجو. ۽ امي کي چئوس ٿورو ٽي وي کان پري ويهي ڏسي ٽي وي توهان جو شو ڏسي. امي ٿورو پري ويهي ٽي وي کان شو ڏس نه ته نظر گهٽ ٿي ويندئي صحيح آ چلو okay okay Mehak thank you. Mehak Baloch تمام پراڻي اسان جي وئي ڪالر آهي تمام سٺي آهي هڪڙي فيملي وانگر هوندا آهيون اسان ڏاڍو سٺو لڳندو آهي سو لولي ڪال هئي ڀئي هيء به ڏاڍو زبردست انهن گانو ٻڌايو مون کي ايترو نه سارجان هاء هاء هجر ۾ هنجون نه هارجان مون کي ايترو نه سارجان پر جڏهن وقت گذري ويندو آهي جڏهن اسان غلط فيصلا زندگي جا ڪري وٺندا آهيون اسان جڏهن پنهنجي پيارن کي وڃائي ويهندا آهيون ته پوء اهو ئي هوندو آهي بس يادون رهجي وينديون آهن ۽ هنجون هارڻ ئي رهجي وينديون آهن ۽ سارڻ ئي رهجي ويندو آهي. السلام عليڪم. وعليڪم السلام ادا يا علي مدد ابا. سائين مولا علي مدد ڪير پيو ڳالهائي؟ ادا محمد اعظم سومرو فرام پنڊي. ڪهڙا حال آهن سومرو صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. الحمدلله الحمدلله بهترين توهان ٻڌايو خوش آهيو خير آ طبيعت صحيح اٿو. بلڪل ٺيڪ ٺاڪ اوهان کي ڀلي ڪار ٿا چئون دل جي گهراين سان. مهرباني مهرباني ڪافي ٽائيم کان پوء ڪال ڪئي آ شايد توهان کي ياد هجي. ها بلڪل بلڪل مونکي ياد آهي پنڊي مان توهان ڪال ڪندا هو ڏاڍو سٺو لڳندو هو هينئر پنڊي ۾ موجود آهيو هينئر به پنڊي ۾ پنڊي ۾ موجود آهيو. ٽيڪسلا ٽيڪسلا ۾ موجود آهيون هينئر به هن وقت. چلو چلو ٻيو خير لڳو پيو آ سڀ سيٽ آ اي ون فرسٽ ڪلاس. الحمدلله توهان خوش آهيو خير آ منهنجون ننڍڙيون روئن ٿي پيون انهن کي چئو فاطمه ۽ آمنه بتول کي. هاء ڪيو نه. فاطمه ۽ آمنه کي هاء پر توهان اهي ئي آهيو نه جيڪي پنهنجي شاعريء ۾ پاڻ گانو ٻڌائيندا آهيو. ها بلڪل بلڪل اهي ئي آهيان بلڪل مهرباني توهان جي سائين ياد ڪرڻ جي توهان کي بلڪل. چلو گڊ گڊ ٻڌايو ڀلا اڄ پنهنجي شاعريء ۾ ڪو پنهنجو گانو. ها بلڪل اڄ سائين مريد عباس جو گانو آ. واه واه شاعري ڪنهن جي آ؟ شاعري سائين آهي اصغر ميراڻيء جي. چلو ٻڌائي ٻڌائي ٻڌائي. ٻي ڪا به سزا ڏي مون کي دوستي نه ختم ڪر ٻي ڪا به سزا ڏي مون کي دوستي نه ختم ڪر بي درد نه ٿي يار تون هو بي درد نه ٿي يار تون ٿورو ته رحم ڪر ٻي ڪا به سزا ڏي مون کي دوستي نه ختم ڪر. واه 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 ٻي ڪا سزا ڏي مون کي دوستي نه ختم ڪر. ها ته سزا ۾ وري خالد شاهه ان کي سزا ڏئي ڇڏي فون ڪٽجي وئي سو خير آ دوست وري ٻيهر ڪال ڪجو وري نيڪسٽ ويڪ ضرور ڪچهري ڪجو اوهان جون محبتون اوهان جو پيار رات جو پهر ۽ رات جي هن خوبصورت پهر کي اڃا وڌيڪ خوبصورت بڻائڻ جي لاء توهان جون ڪچهريون هونديون آهن ڳالهيون هونديون آهن سو محبتون قائم هجن دائم هجن ۽ هو آهي نه ڪنهن چيو آهي ته محبت ڏي محبت وٺ محبت ۾ مزو آهي پر اها حقيقت آهي ته محبت اسان ڏيندا آهيون ته پاڻ ئي محبت آٽوميٽڪلي اسان کي ڪو نه ڪو ماڻهو هوندو آهي جيڪو رٽرن ۾ ضرور ڏيندو آهي سو ڏاڍو مزو آهي توهان جيتريون خوشيون ورهائيندو اوتريون خوشيون توهان کي الله سائين ڏيندو آهي سو هڪڙو گانو توهان کي آئون ٻڌايان ٿو ڪافي ٽائيم ٿي ويو آهي گانو نه ٻڌايو آهي توهان کي مونکي ائين معنيٰ جيڪو ياد ايندو آهي نه اهو ئي گانو آئون ٻڌائيندو آهيان ٺيڪ آهي. تون مڃي مڃي نه مهربان، مان ته منٿ ٿو ڪري ڇڏيان، هو مان ته عرض ٿو ڪري ڇڏيان. تون مڃي مڃي نه مهربان، مان ته منٿ ٿو ڪري ڇڏيان. هڪ ته تون اڳي ئي آن حسين، ٻيو نفيس ويس پيو ڍڪين، ٽيون وري کلين پيو ناز سان، مان ته منٿ ٿو ڪري ڇڏيان، هو مان ته عرض ٿو ڪري ڇڏيان. تون مڃي مڃي نه مهربان، مان ته منٿ ٿو ڪري ڇڏيان. ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي. ڪٿي ڍور سڃا، ڪٿي چور سڃا. وٺون ٿا هڪڙي ڪال. اسلام عليڪم. چلو جي ٻي ڪال اچي ويندي ۽ ڪافي دوست آهن جيڪي ميسيج به ڪن پيا پيج تي منهنجي تي راجا ميمن جي پيج تي انهن کي آئون ضرور شامل رکندم پنهنجي محفل ۾ گڊو قريشي آهي مون سان گڏ Guddu thank you very much اوهان شو ۾ شامل ٿيا آهيو جناب ۽ گڊو قريشي کان پوء آهي Savera Savera thank you very much Khushboo Khaskheli آهي thank you very much Badruddin Soomro صاحب اسان سان گڏ آهي بدردين ساريو ساريو. طاهر نواز سميجو به آهي. Thank you ادا. نور رضا اسان سان گڏ آهي. نور رضا کي به ڀليڪار ٿا ڪيون. ۽ منهنجو پيج آهي راجا ميمن جو ان کي توهان جوائن ڪرڻ تي ميسيج ڪري سگهو ٿا. مدثر علي سومرو صاحب آهي. Thank you very much. And Muhammad Haroon صاحب آهي. And thank you very much توهان کي ڀليڪار. شمائل ملڪ صاحب آهي. شمائل ملڪ کي به ڀليڪار ٿا ڪيون جي. Thank you اوهان کي به ڀليڪار ٿا ڪيون. ۽ زندگي ڏاڍي ڏکي آهي پيارا پر زندگي کي آسان تڏهن بڻائي سگهجي ٿو جڏهن اسان سٺا دوست زندگي ۾ ٺاهيون سٺا ساٿي اسان جي زندگي ۾ هجن مير نصر الله غاري صاحب جي اڇا جي thank you very much and Muhammad Musa Khan مون سان گڏ آهي موسيٰ خان کي ڀليڪار ٿا ڪيون thank you very much Muhammad Musa Khan ۽ اڄ هي ڪٿان آئي مک آئي آهي منهنجي زندگي ۾ ها شبير مغل کي ڀليڪار ٿا ڪيون جي اينڊ عمر خان کي ڀليڪار ٿا ڪيون thank you very much Uzaifa queen کي ڀليڪار thank you ادي توهان کي به ڀليڪار اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير پيو ڳالهائي؟ رضا ڏاهري پيا ڳالهايون ڪراچي کان. ڪير؟ رضا ڏاهري. رضا ڏاهري فرام ڪراچي ڪهڙا حال آهن رضا خوش آن چاڪ چڱو ڀلو. الحمدلله ٺيڪ ٺاڪ توهان جو پروگرام ٻڌون پيا اسان تمام بهتر آهي. ها thank you thank you thank you توهان کي ڀليڪار ٿا ڪيون دل جي گهراين سان ادا ڇا ڪندا آهيو ڏاهري صاحب. اسان ڊرائيوري ڪندا آهيون. ڊرائيوري ڪندا آهيو يا ڊرائيوري ڪندا آهيو. ڊرائيورنگ ڪندا آهيون. ڊرائيورنگ ڪندا آهيو يا ڊرائيورنگ ڪٿي ڪندا آهيو؟ ڊفينس ۾. ڊفينس ۾ چلو گڊ شو ڏسندا آهيو منهنجو؟ جي زبردست. ريگيولر روز ڏسندا آهيو ڪڏهن ڪڏهن ڏسندا آهيو هفتي ۾ ٻه ڏينهن ڏسندا آهيو ڪڏهن ڏسندا آهيو؟ اسان جي 24 ڪلاڪ ڊيوٽي هوندي آهي. 24 ڪلاڪ ڊيوٽي هوندي آهي شو ڪڏهن ڪڏهن ڏسندا آهيو؟ شو ته توهان جو چار ٽي ڏينهن الائي چار ڏينهن هلندو آهي. الائي هاڻي خبر ئي نه اٿئي نه اهو ئي مسئلو آهي نه گانو ٻڌاء ڀلا. گانو ياد ناهي. هلو پوء دعائن ۾ ياد چلو ٺيڪ آ ادو اسان سان گڏ گڏ ڀئي زبير جر جروار زبير احمد جروار گڏ آهي thank you Zubair پاڻ هلون ٿا هڪڙي گاني جي طرف پيارو آواز پيارو انداز ڪاشف آگاڻي جو زندگي بن تنهنجي صنم ساري غم جو صحرا ۽ رڳو واري هو غم جو صحرا ۽ رڳو واري انجوائي this track. زندگي بن تنهنجي صنم ساري. زندگي بن تنهنجي صنم ساري. غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري. غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري. غم جو صحرا ۽ رڳو واري. عشق جي راهه ۾ ويا لٽجي، عشق جي راهه ۾ ويا لٽجي. عشق جي راهه ۾ ويا لٽجي، عشق جي راهه ۾ ويا لٽجي. ڪئي جن پيار ۾ وفاداري، غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري، غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. پيار آ پرين توسان، جيترو پيار آ پرين توسان. جيترو پيار آ پرين توسان، جيترو پيار آ پرين توسان، اوتري ڪا ڀي شيء نه آ پياري، غم جو صحرا ۽ رڳو واري، زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري، غم جو صحرا ۽ رڳو واري، غم جو صحرا ۽ رڳو واري، زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري، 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 غم جو صحرا ۽ رڳو واري. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون رات جو خوبصورت پهر هن پهر کي ان پهر وانگر ئي انجواء ڪنداسين ڇو ته رات ٿيندي آ ته ڏاڍو زبردست مطلب هڪڙو ماڻهو جون فيلنگس الڳ هونديون آهن ۽ سڄو ڏينهن جو ڪم ڪار لاهي جنهن مهل گهر هوندو آ ته پنهنجي فيملي ۾ هوندو آ ته ڏاڍو هڪڙو الڳ فيلنگس هونديون آهن پنهنجي فيملي سان گڏ سو خوش هجو آباد هجو سدا سلامت هجو رات جو پهر آ ۽ محبتون قائم ۽ دائم هجن ميسيج تمام گهڻا هيا دوستن جا پر جيڪي دوست شاعري موڪلين ٿا انهن کي مان ضرور شامل رکندم هڪڙو سيڪنڊ ها جي زبير احمد جروار شاعري موڪلي اچي ٿو دل ڪي حسرت زبا پي آني لگي دل ڪي حسرت زبا پي آني لگي تو ني ديکا اور زندگي مسڪراني لگي يه عشق ڪي انتها ٿي يه ديوانگي ميري هر صورت ۾ تيري صورت نظر آني لگي زبير احمد جروار فرام ٽنڊو الهيار thank you very much Zubair اوهان پروگرام ۾ شامل ٿيا ۽ ائين ئي شامل ٿا رهجو وٺون ٿا ڪال اسلام عليڪم هليا ويا هولڊ تي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي نور الله ڏاهري مهرباني ادا حسن اسان سان گڏ آهي جي Hassan thank you very much اوهان شو ۾ شامل ٿيا ۽ خوش هجو آباد هجو ۽ ڪافي دوست آهن جيڪي پيج تي ميسج پر شاعري نه هوندي ته آئون ميسج ڪون شامل رکندس ڪڏهن ڪڏهن دل چوندي آهي ته شاعري پڙهجي. وٺو ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام راجا بيٽا ڇا حال آ. توهان ٻڌايو امڙ خوش آهيو چاڪ چڱيون ڀليون. شڪر آ خدا جو شڪر آ هاڻي مان توهان جون ڳالهيون پنهنجي پٽ سان ويٺي پئي ڪيان ڏير سان چئي پيو ته وڃ نه ان جي پروگرام ۾ مان چيو نه مان چيو وڃان ته سهي پر هن وٽ پنهنجي آزادي کان هن کي چوانس نه هتي ڏس ته مان هلي وڃان پوء چئي وٺي وڃيس مان چيو اها نه هلندي باقي هاڻي مان چونديمانس ته امڙ مان وڃان ٿي راجا جي پروگرام ۾ تون وڻندو هئينس الاهي پر هوء ائين ڄڻ منهنجي منڊي ڌيء آ هروڀرو ائين خاص ڏسندي ناهي ٽي وي يا ڪا شيء. هلو توهان کي وٺي ايندي اها توهان کي وٺي ايندي منهنجي نالي چئجو توهان کي وٺي ايندي. ها چونديمانس ڪڏهن مان چيو مڙي وڃان مان کان دير لڳندي پوء هڪ ٿي ويندو پوء مان موٽندم ڀلا رات آ نه پوء ڇا آهي مان توهان کي ماني داني هر شيء ڪري ڏئي ايندم ڇو جو بيٽا سڀ ڪجهه مان ڪندي هان نه ڪري ڪرتي ڏئي وينديمانو پوء مان ويندم مون کي شونق آ راجا سان ملڻ جو پٽ سان. نه ان ڏينهن وري ماني جيڪو آهي نه ته ان کي چئجو ته پاڻ ڪري توهان ان ڏينهن هليا اچجو شو ۾. بيٽا نه ڪندي هوء پاڻ هوء چلهه ڪا به ڪندي پاڻ ڪندي ها نه هر شيء چوندي آ مان ٿي ڪيان پر ته به چلهي تي مون کي بيهاريندي آ لاڏلي ڌيء آ سالن ۾ ڄائي الله سڪي لڌي ڏني 18 سالن کان پوء تي اولاد ٿي هڪڙي ننڍڙي ڄائي بس. چلو ٺيڪ آ ڀلا ٺيڪ آ ٺيڪ آ بس دعائن ۾ ياد رکجو. الله جهان کي خوش ڪري الله جهان کي آباد رکي الله توهان کي توهان جي اولاد کي نيڪ ڪري آباد رکي بيٽا آمين آمين. بس آهي اها محبت ۽ پيار ٻيو ڪجهه به ناهي انسان سوچي سمجهي ته. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. الله حياتي ڏيندو وڏا ڏينهن ڏيندو ڀلا پٽ هو. الله خوش رکي. کلايو ٿا ادي صفيا کي ڪونه چيو هو ته اچي. ادي صفيا ايندي ايندي آخر ۾ ايندي آ بس ختم ڪرائڻ ايندي آ پروگرام چوندي آ بس هاڻي ختم ڪر. اتي ته ايندي پر توهان وٽ اچي نه مون کي ادي صفيا جو ڏاڍو شوق آ ڏسڻ جو. شوق اٿئي ته تون جڏهن اچين ته پوء ان کي چونداسين اها به دمادم سنڌ ۾ اچي ان ڏينهن. ها الله هر هميشه سڀ کي خوش رکندو آباد رکندو. چڱو مهرباني. هاڻي ٻاهر ويو نه مان چيو بيٽا تون وڃ ته مان راجا بيٽا کي ٿي فون ڪيان. چلو مهرباني امان بس. هاڻي نٿي ڪرينس ته مان به ڳالهايانس مان چيو تون وڃ وڃي واڪ ڪري آ وري ايندي ته در کولينديمانء وري دير ٿي ويندي وري ويٺو آهين در تي پوء بيٺو آهين ڪير کولئي به نٿو. چلو دعائن ۾ ياد. بيٽا ڇا ڪيان مٿئون رهن ٿا مان هيٺ اڪيلي رهندي آهيان بس منهنجو ڏير هوندو آهي ٻه ڏينهن منهنجو اهو ڏير ويندو آهي پنهنجي گهر هن جو اصل ۾ فيملي حيدرآباد آهي. ٻه ڏينهن ويندو آ اوڏي، باقي رات اٿس هتي، پوء چار ڏينهن مون وٽ هوندو آ. چلو چلو بس دعائن ۾ ياد اما خوش هجو آباد هجو مهرباني مهرباني اما اسان سان گڏ گڏ هي سادي ٽائون مان thank you very much اما توهان پروگرام ۾ شامل ٿيا راجا ميمن جو پيج آهي جناب ان تي توهان ميسيج ڪندو ته آئون ميسيج توهان جو ضرور شامل رکندم ۽ وزير گل آهي thank you very much ادا دلبر اسان سان گڏ آهي گڊو اسان سان گڏ آهي گڊو thank you very much اوهان به محفل ۾ شامل آهيو جي اظهر ميان اسان سان گڏ آهي جي Azhar Mian thank you very much Noorullah Dahri مهرباني جيڪي به دوست آهن انهن سڀني کي ڀليڪار هلو جي وٺون ٿا ڪال جن کي ياد ڪري پئي امان اها ئي اچي وئي آهي صفيه السلام عليڪم. وعليڪم السلام ٺيڪ آهيو راجا ڀائي. بلڪل ٺيڪ ٺاڪ آهيان توهان ٻڌايو ڪيئن آهيو خوش آهيو چاڪ چڱيون ڀليون. الحمدلله. مان ٺيڪ لڳان پيو نه پيو لڳان. توهان هميشه وانگر سٺا ئي لڳو پيا. صحيح پيو لڳان اڄ. ڇو ماين وانگر روز تعريف ڪرائيندا آهيو سٺو آهي منهنجو راجا ڀائي چاهي به ڪجهه. اهو چوڻ ضروري هو ماين وانگر تعريف ٿو ڪرايان مان. ها نه ماين وانگر ماين جي عادت هوندي آهي اسان جي تعريف جو ڪيئن پيا لڳون. توهان ايندا آهيو مان يڪو ڪنفيوز هوندو آهيان آئون ڪيئن پيو لڳان ڪيئن صفيه ايندي آهي اچي ٻڌائيندي آهي توهان سٺا پيا لڳو ته پوء. زبردست چيم نه ته راجا ڀائي آهي سٺو ڇو جو منهنجو ڀاء آهي نه. ها چلو ٻيو. تعريف جي ته ضرورت ئي ناهي راجا ڀائي کي. ٻيو ٻڌايو ڇا حال ڇا احوال ڪيئن زندگي گذري پئي. الله جي احسان آهن بس گذري ويو اڄ جو ڏينهن هڪڙو حياتي جو ڏينهن گهٽجي ويو. توهان جا پرستار وڌي ويا آهن شو ۾. ها مهرباني انهن جو پاڻ سٺا آهن انهن جي لاء ٺيڪ آهي نه. هاڻي ياد ڪري پئي امان آئي سادي ٽائون مان اها به ياد پئي ڪري ۽ ٻيا به. بس سادي ٽائون جي ايڊريس جي رستي ۾ ملي وينديمانس. ها بس صحيح آهي نه هو چئي ٿي ايندي هاڻي منهنجي شو ۾ منهنجو شو دمادم سنڌ آهي هڪڙو ملڻ جي جڳهه اتي ماڻهو ملي سگهي ٿو. ٺيڪ آ راجا ڀائي زندگي رهي ته انشاء الله ضرور اينداسين. زندگي رهي ڪاڏي ٿي وڃي زندگي. ڪا خبر ناهي پل جو ڀروسو ناهي زندگي. في الحال ته هلي في الحال ته هلي پئي ٿي پل جي ته پوء ڏسنداسين في الحال ته هلي پئي ٿي. في الحال هلي پئي ٻيو ٻڌايو راجا ڀائي گهڻا ڏينهن سونگ ئي نٿا ٻڌايو ڪوئي. ايڏا گانا ٻڌايا آهن اڄ. مان اصل ۾ ٿوري معذرت دير سان ٽي وي شروع ڪئي ها ٿورو بزي هيس. جينا يهان مرنا يهان اس ڪي سوا جانا ڪهان جينا يهان مرنا يهان اس ڪي سوا جانا ڪهان جي چاهي اب اس ڪو آواز دون مين هون جهان تم هو وهان جينا يهان مرنا يهان اس ڪي سوا جانا ڪهان. واه ڀائي واه. ڇا ڪجي ڇا ڪجي. لڳي ٿو واقعي آواز سٺو ٿي ويو اٿو هاڻ. لڳي ٿو نه سڙو سڙو تان سڙو ساڙو جيڪي آهي نه ساڙو سڙندا وتن. نه واقعي ماشاءالله سٺو ٿي ويو. ها ساڙو سڙندا وتن اسان ائين گانا ڳائيندا وتون. ها چلو ٻڌايو ڀلا توهان به ته آيا آهيو ته ٻڌايو ڪجهه. ڇا ٻڌايون. ٻڌايان مان ڪنهن کي غم جو فسانو آهي بيوفا هي سارو زمانو. هي سارو زمانو. ٻڌاء. منهنجي ديس کان اچڻ وارا دلبر منهنجي سنڌ جو ڪهڙو حال هيو. منهنجي ديس کان اچڻ وارا دلبر منهنجي سنڌ جو ڪهڙو حال هيو. ڇا بنين ۾ ساوڪ ساڳي هئي منهنجي مارن جي سڪ ساڳي هئي. ڏس ڪيئن هئا منهنجا ڪکاوان گهر. منهنجي سنڌ جو ڪهڙو حال هيو، منهنجي ديس کان اچڻ وارا دلبر، منهنجي سنڌ جو ڪهڙو حال هيو. واه واه. ڇا ٻنين ۾ ساوڪ ساڳي هئي، منهنجي مان پيارن جي سڪ ساڳي هئي. ڏس ڪيئن هئا منهنجا ڪکان وانگر، منهنجي سنڌ جو ڪهڙو حال هيو. واه سائين واه واه سائين واه واه سائين واه مطلب ائين لڳي ٿو توهان پرديس هليا ويا هو اسان هاڻي تازا تازا آيا آهيون اسان کان حال احوال پڇو پيا. نه راجا ڀائي گهڻا جيڪا پيارا آهن پرديس ئي هليا ويا آهن انهن جي لاء هيو. چلو ٺيڪ آ ڀلا thank you very much. الله انهن کي زندگي ڏي الله توهان کي خوش رکي ۽ سڀني ڏسڻ وارن کي به. مهرباني مهرباني علي. برداشت ڪيو ٿا اها به وڏي ڳالهه آ توهان جي. جي جي توهان جي آواز کي برداشت ڪيون ٿا اها وڏي ڳالهه آ اها حقيقت آ. اهو ئي ته چوان ٿي نه اسان جو آواز ئي ته آهي ٻڌڻ وارن کي توهان کي مهرباني توهان جي. نه نه واقعي ويسي سريلا ٿي ويا آهيو هاڻي پهريان کان وڌيڪ. ها ڀئي عمر وڏي ٿئي ٿي سريلا ئي ٿينداسين نه. چلو دعائن ۾ ياد رکجو پنهنجو خيال رکجو. Thank you. Thank you very much thank you very much ادي صفيه اسان سان گڏ گڏ رهي پئي فرام ڪراچي سو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪٿي ڍور سڃا ڪٿي چور سڃا ۽ وقت سان گڏ گڏ ماڻهو سکي ويندو آهي ۽ توهان حقيقت ڳالهه ڪئي ته اهو ته ڳائڻ آهي پر ماڻهو زندگي کي جيئڻ سکي ويندو آهي جڏهن وقت گذرندو آهي ته وقت جيئن جيئن اسان جي زندگي گذرندي ويندي آهي عمر وڌندي ويندي آهي تيئن ئي اسان جي زندگي جا تجربا ٿيندا ويندا آهن ۽ اسان ۾ هڪڙي هڪڙو الڳ هڪڙو ماڻهو ايندو ويندو آهي ته پوء سٺي ڳالهه آهي ماڻهو کي چينج هجڻ کپي ۽ چينج جڏهن ٿيندو ته پوء ڪجهه الڳ ئي زندگي هوندي ڪجهه الڳ ئي لائيف هوندي بچپن کان وٺي هڪڙي زندگي ڏسندا آيا آهيون ان کي چينج ڪرڻو آهي ته پوء ڪجهه سکڻو پوندو ۽ جڏهن اسان ڪجهه سکي وياسين ته پوء زندگي ڏاڍي آسان گذرندي سو پروگرام جو وقت هاڻي تيزيء سان پنهنجي پڄاڻي جي طرف وڃي پيو. وٺون ٿا هاڻي اوهان کان اجازت. ويندي ويندي ضرور مان انهن ڪالرس کي چوندم جيڪي منهنجي شوز ۾ اچڻ چاهين ٿا انهن جي لاء اهو ئي گانو هلائيندم هاڻي پنهنجو ملڻ ضروري آ. خوبصورت ٽريڪ آهي بادل راهي جو ۽ ان گاني کي توهان انجواء به ڪجو ۽ مون کي ڏجو اجازت. دعائن ۾ ياد رکجو پنهنجو کوڙ سارو خيال رکجو وري زندگي قسمت ۽ طبيعت سان ته وري ڇنڇر تي دمادم سنڌ ۾ توهان سان ملاقات ٿيندي ان کان پوء سومر اڱارو وري توهان سان گڏ لائيو وٿ راجا ۾ گڏ هونداسين سو لو you all good night take care Allah وائي. هاڻ پنهنجو ملڻ ضروري. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.